وقتی که محمد نبی خورکشف میگن تاجیکستان گل مشکفه یگانه پهلوان در تاجیکستان که همگی یک وجه ما شادرمان سیمونی را این را دیالوگ میکرد گیرنده جای دوم در چمپیونات جهان در سامبو گیرنده جای در جهان همه میشناسی فرزانه ورزش تاجیک استخدام گیرنده شهر قرغان تپه زادگاهش بدخشان کوهی فانج رفته زوردین پهلوان شناخته شهری ترسونزاده بهترین پهلوان در وزن خودش شاگردای بهترین نعمت الله اسنانقلوف گشتیش ما در چند جا دیدیم بهترین گشتیگیر در وزن و در میدانداری خودش اینی هم بشورده حاجی یک بقا یک قالین یک کیلو 5000 روسی 5 کسی چربی 150 شده 750 سومانی تاجیکی 300 سومانی دیگه 1000 رو اگر خطا نکنم 50 سومانی خدا هر تا بخت اقبال آبرو آمین الله اکبر داور شناخته جهان دارد معنی دارد خندش بچه خندان رویه که مرگ میدان است اعظم پهلوان همه میدونه پهلوان شناخته شهر ایسار پهلوان شناخته جمهوری تاجیکستان در شهر باستانی خروجان شهر گیرنده جامی جنابی اولی مقامی سیون بین هر بشیرنا یا بکا خدا بختی کنم که الله اکبر داور سعید خانی سعید کنجک دم نباره پایینده که مردم بالا تماشا کنن اینه برابر ارزان پهلوان فرها تماشا کنید دو پهلوانه که ارزنده چه تماشا بهترین پهلوان جمهوری از نایه ایسر رحمان پهلوان عزیز پهلوان از شهر دوشنبه مهمان سالی میاد نبار یک کالی میاد دیویدی 7 سامان دیگه داور استاد ورزش حق ایزا دوشر دوشنبه وقتت غرب دوشر کوات یالد رودکی نشد خوش به حالت زورین پهلوان نیم حبیده رو میدادیم برشته نگیری مقام دیگر بگسته سب دست پهلوانه یگان آدم که حالی رکتینی به محلت ایخه اویری نشتی گرفتگی نیست Start.